او موهه جي ڪونج، ڪو اچي مون کي ستايو آهي ني؟ ڇڏ مون کي. ان ڪاوڙ کي ڦٽو ڪر، منهنجي پياري، ڏس ته آئون تو لاء ڪيڏو مران ٿو. وڃي مر، تنهن منجهه منهنجو ڪڄاڙو. ائين نه چئو چري، آئون تو سان الاهي محبت ٿو ڪران. اي مون کي ڪونهي ضرورت، تنهنجي پيار جي ڪينهي ضرورت. پر اي جد اجايو ڪڄاڙو لاء ڪيو آهين. اي ڇڏ مون کي، نه ته آئون ابا کي چونديس. ان جو مک ڪو ڊپ ڪينهي. الڪو رڳو اي آهيم ته تون منهن سان ئي ڪاوڙي ڪو آهين. هٽي پري ٿي منهنجي واٽ تان. هيڪڙي شرط تي توکي وڃڻ ڏيندس نه ته نه. مون کي توهجي هڪي ڳالهه به ڪينهي ٻڌڻي. پوء هريان ڀريان منهنجي پويان ڪو اچي لڳو آهين؟ تو جيڪر منهن سان کلي ڳالهايو ته ڪڄاڙو ٿيندو توکي. توهه سان کلي ڳالهائيندي منهنجي جوتي. توهجي جتي به منهنجي اکين تي. پر مون کي قرب ڏي قرب وٺ. آئون ڌوڙ ٿي وجهان توهجي قرب کي ٻڪ ڀري. محسن تنهنجي ڏاڍائي ڏسان ته ڪيترا ڏينهن ٿي هلي. هاڻ تو مون کي جد ڏياريو آهي. هاڻ ڏسج ويهي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.